யார் இந்த ஹுசைன்? உலகத்தை சீர்திருத்தி செப்பனிட்டு உயர்வடையச் செய்த உத்தம நபியின் சத்திய பேரர் கைபர் கோட்டையின் கதவையே பிடுங்கி எடுத்து அதையே கேடயமாக பயன்படுத்தி போராடிய ஹஸ்ரத் அலியின் அருந்தவ புதல்வர், சொர்க்கத்து பெண்களின் தலைவி என்று பாராட்டப்பட்ட பேபி பாத்திமா நாச்சியாரின் குலை மொத்தமாக ஒரு 10-12 பேரிச்சம் பழங்களை கூட கொடுக்கவில்லை. அவ்வளவையே கண்ணு கெட்டிய தூரத்திலே ஃபுராத் நதி எனும் யூப்ரட்டிஸ் ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அதிலே இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட குடிக்க விடவில்லை. அந்த ஆற்று நீரை நாய்களும் நரிகளும் கூட குடித்தன. ஆனால் நபிமணியின் பேரர்கள் அந்த நீரை குடிக்க முடியவில்லை. அந்த ஆற்று நீரை ஒட்டகம், குதிரை போன்ற மிருகங்களும் குடித்தன. ஆனால் மனித புனிதர் இமாம் ஹுசைன் அவர்களும் அவரது உறவினர்களும் குடிக்க முடியாதபடி யசீதுடைய சிப்பாய்கள் 10,000-க்கும் மேற்பட்டோர் அங்கே அணிவகுத்து நின்றார்கள். இந்த பட்டாளத்திற்கு பயப்பட மாட்டேன், படைத்த அல்லாவிற்கு மட்டும்தான் பயப்படுவேன் என்று முழங்கி 10 நாட்கள் பட்டினியாலும் தாகத்தாலும் ஏற்பட்ட களைப்பையும் சகித்துக் கொண்டார். சகித்துக் கொண்டது மட்டுமல்ல, அந்த உடல் களைத்த நிலையிலும் 10 நாட்கள் பசியெடுத்த வேங்கையை போல் பாய்ந்து பாய்ந்து போரிட்டார். பல பேரை பிணமாக்கினார். இறுதியில் தொழுகைக்காக முசல்லா விரித்து சஜ்தா செய்யும் போது யசீதின் கையாள் ஒருவன் கைவாள் கொண்டு அவரை ஷஹீத் ஆக்கினான். தான் செத்தாலும் பரவாயில்லை, நீதி சாகக்கூடாது. தான் செத்தாலும் பரவாயில்லை, நேர்மை சாகக்கூடாது. தான் செத்தாலும் பரவாயில்லை, மனிதாபிமானம் சாகக்கூடாது என்று சரித்திரமே இன்றும் சங்கநாதம் செய்து கொண்டிருக்கிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் இமாம் ஹுசைன் அவர்கள் இஸ்லாமிய பாதையிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட வரலாற்றை கூட்டிக் கழித்து பாருங்கள். இமாம் ஹுசைன் அவர்களின் ஷஹாதத் நமக்கு போதிக்கும் பாடம் என்ன? முஸ்லிம்களே, நீங்கள் தொழுதால் மட்டும் போதாது, ரசூல் அல்லாவை பின்பற்றி ஏழை மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். திருக்குரானை ஓதினால் மட்டும் போதாது, தூய நபி சுட்டிக்காட்டிய வழியில் செயல்பட்டு மனிதாபிமானம் காக்க உழைக்க வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ் என்று முழக்கம் செய்தால் மட்டும் போதாது, அல்லாஹ் திருக்குரானில் சொல்லியிருக்கும் கட்டளைகளுக்கு இணங்கி மனித சமுதாயம் அமைதியுடனும் அன்புடனும் சமாதானத்துடனும் வாழ வழிவகை செய்து செயல்பட வேண்டும். அவன்தான் உண்மையான முஸ்லிம் என்பதைத்தானே இமாம் ஹுசைன் செய்த தியாகம் நமக்கு போதிக்கிறது. ஆனால் இன்று உலகத்தில் என்ன நடக்கிறது? சிரியாவிலே என்ன நடக்கிறது? ஈராக்கிலே என்ன நடக்கிறது? முஸ்லிமை முஸ்லிமே கொல்வது முறைதானா? பச்சை குழந்தைகளும் பழுத்த கிழவர்களும் மூதாட்டிகளும் கொல்லப்படுவது சரியான செயல்தானா? மனிதாபிமானத்திற்கு விரோதமாக நடக்கும் கொலை கொள்ளைகள் நிறுத்தப்பட வேண்டாமா? யசீதுடைய கொடிய நமூனாவை பின்பற்றி இயங்குவது இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாத செயல் அல்லவா? हुसैन या हुसैन, हुसैन या हुसैन। क्या सिर्फ मुसलमान के प्यारे हैं हुसैन? चरखे नोए बशर के तारे हैं हुसैन। इंसान को बेदार तो हो लेने दो, हर कौम पुकारेगी हमारे हैं हुसैन, हमारे हैं हुसैन, हमारे हैं हुसैन। ज़बां दर ज़बां बस ये पैगाम बढ़ता रहे, ज़बां दर ज़बां बस ये पैगाम बढ़ता रहे। है ये फरहान मज़हर के दिल की सदा, सारी दुनिया हुसैन हुसैन करे, सारी दुनिया हुसैन हुसैन करे, सारी दुनिया हुसैन हुसैन करे। जिक्र मौला हुसैन करे, सारी दुनिया हुसैन हुसैन करे, सारी दुनिया हुसैन हुसैन
نسل و زباں کی کہاں قید ہے، رنگ و نسل و زباں کی کہاں قید ہے، نہ ہی مذہب کی کوئی یہاں قید ہے، نہ ہی مذہب کی کوئی یہاں قید ہے، فرش مجلس پہ کس کی زباں قید ہے، فرش مجلس پہ کس کی زباں قید ہے، ہر زباں ذکر مولا حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، ہر ولی عزادار ابن علی، ہر ولی آزادار ابن علی، شمس نورانی لالن بھٹائی بری، شمس نورانی لالن بھٹائی بری، شاہی حشت مولا شبیر جی، مولا شبیر علی، ہر زباں ذکر مولا حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، جو بھی یہ ماتمی مولا شبیر دا، جو بھی ہے ماتمی مولا شبیر دا، جدے ساوانچ وسدی ہے کربو بلا، جدے ساواج وسدی ہے کربو بلا، او دی بخشش دی زامن خود سیدہ، بخشش دے سامنے خود سیدہ، ہر زباں ذکر مولا حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، حسین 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 حسین، دا حسین مور موتا دعا دا غدے، حسین مور بودا دعا دا غزے، مومنانو دا پارا شفا دا غدے، مومنانو دفارا شفا دا غزے، ار نسل ار مذہب وسیلہ دا غدے، ہر مذہب وسیلہ دا غزے، ہر زباں ذکر مولا حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، در ہما عالم شہرائے یا حسین، ہم عالم شہرائے یا حسین، کو بکو بسو جلوائے یا حسین، بکسو بس جلوائے یا حسین، ہر دلم ہر بالم نارائے یا حسین، ہر بس نعرہ یا حسین، ہر زباں ذکر مولا حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، السلام علیک یا ابن زہرا حسین، السلام علیک یا ابن زہرا حسین، آل یاسین و آل عبا یا حسین، آل یاسین و آل عبا یا حسین، بی ابی انت و امی مولا حسین، ہر زباں ذکر مولا حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، حسین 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 حسین، شہ پہ وشواس ہے سارے سنسار کو، شب وشواس ہے سارے سنسار کو، کوئی بھی دھرم ہو کوئی پرچار ہو، کوئی بھی دھرم ہو کوئی پرچار ہو، سارے پورب کی پچھم کی جنتا سنو، سارے پورب کی پچھم کی جنتا سنو، ہر زباں ذکر مولا حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، صبر نی جیت چھے ظلم نی ہار چھے، صبر نی جیت چھے ظلم نی ہار چھے، حق نی ماٹے شہادت پا تیار چھے، اپنی باٹے شہادت پر تیار چھے، دھرم انسانیت نو پرچار چھے، انسانیت نو پرچار چھے، ہر زباں ذکر مولا حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، ساری دنیا حسین حسین کرے، ساری دنیا حسین حسین کرے،
The reason of life is Hussein, Hussein. The reason of life is Hussein, Hussein. The voice in every heart is Hussein, Hussein. The voice in every heart is Hussein, Hussein. Every moment, everywhere is Hussein, Hussein. Every moment, everywhere is Hussein, Hussein. ہزاروں ذکر مولا حسین کرے. ساری دنیا حسین حسین کرے. ساری دنیا حسین حسین کرے. حسین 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 حسین. حسین aide-moi et yesterday Hussein. Hussein aide-moi et yesterday Hussein. À déclare Mohammed sur notre Hussein. Déclare Mohammed sur notre Hussein. Les rois de tous les paradis et Hussein. Les rois de tous les paradis et Hussein. ہزاروں ذکر مولا حسین کرے. ساری دنیا حسین حسین کرے. ساری دنیا حسین حسین کرے. ساری دنیا حسین حسین کرے. Hussein ka okoa ulimwengu. حسین کا اصولا ulimwengu. دکھتا گیا بہار وفا جانے مرتضیٰ. ڈوبا ہوا لہو میں ارمان مرتضیٰ. ڈوبا ہوا لہو میں ارمان مرتضیٰ. دکھتا گیا بہار وفا جانے مرتضیٰ. ڈوبا ہوا لہو میں ارمان مرتضیٰ. ڈوبا ہوا لہو میں ارمان مرتضیٰ. اے پارا پارا لہر پہ قرآن مرتضیٰ. اے پارا پارا لہر پہ قرآن مرتضیٰ. فوج خدا کا ہے اللہ. پیاس بیویاں ہے سہارا نہیں رہا. پیاس بیویاں ہے سہارا نہیں رہا. قاتل کو جس سے چین وہ پیارا نہیں رہا. قاتل کو جس سے چین وہ پیارا نہیں رہا. فوج خدا کا ہے علمدار یہ پڑا میدان میں حسین. علمدار یہ پڑا میدان میں. روکے گی خون شام غریبان کربلا. اٹھے گا ان سے بیابان کربلا. روکے گی خون شام غریبان کربلا. روکے گی خون شام غریبان کربلا. روکے گی خون شام غریبان کربلا. رسی میں باندھ جائیں گے مہمان کربلا. رسی میں باندھ جائیں گے مہمان کربلا. முஹர்ரம் என்பது ஒரு துக்க நாளாகும். இது பண்டிகை நாள் அல்ல. இன்றைய நாள் ஈராக் நாட்டில் இருக்கும் கர்பலா களத்தில் நபிநாயகத்தின் பேரர் ஹஸரத் இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய 72 சீடர்களும் யசீத் என்ற கொடுங்கோலன் அவனுடைய கொடுமைகளுக்கு ஆளாகி ஈவு இரக்கமல்லாமல் அவர்கள் கர்பலா களத்தில் படுகொலை
دریا کو تم نے چھین لیا میں نے کچھ کہا دریا کو تم نے چھین لیا میں نے کچھ کہا پانی دکھا دکھا کے پیا میں نے کچھ کہا پانی دکھا دکھا کے پیا میں نے کچھ کہا دعوت برے جوان کا دیا میں نے کچھ کہا دعوت برے جوان کا دیا میں نے کچھ کہا اب پر ہوں میرے حق میں زنا بول رہی ہے سن لو یہ ادا میری زبان بول رہی ہے میں رہوں یا نہ رہوں میں رہوں یا نہ رہوں میرا اسلام رہے گا میرا رہوں میرا اسلام رہے گا میرا پیغام رہے گا میں رہوں یا نہ رہوں میں رہوں یا نہ رہوں میرا اسلام رہے گا میرا پیغام رہے گا اے پودے اشکیا میرا اسلام رہے گا قرآن رہے گا میرا پیغام رہے گا میں رہوں یا نہ رہوں میں رہوں یا نہ رہوں دریا کو تم نے چھین لیا میں نے کچھ کہا دریا کو تم نے چھین لیا میں نے کچھ کہا پانی دکھا دکھا کے پیا میں نے کچھ کہا پانی دکھا دکھا کے پیا میں نے کچھ کہا دریا کو تم نے چھین لیا میں نے کچھ کہا پانی دکھا دکھا کے پیا میں نے کچھ کہا دعوت برے جوان کا دیا میں نے کچھ کہا دعوت برے جوان کا دیا میں نے کچھ کہا اب پر ہوں میرے حق میں زنا بول رہی ہے سن لو اذا میری زبان بول رہی ہے میں رہوں یا نہ رہوں میرا اسلام رہے گا میرا پیغام رہے گا مقصد ہے لا الہ کی بقا اور کچھ نہیں مقصد ہے لا الہ کی بقا اور کچھ نہیں وعدہ ہو زیر تیغ وفا اور کچھ نہیں وعدہ ہو زیر تیغ وفا اور کچھ نہیں مقصد ہے لا الہ کی بقا اور کچھ نہیں مقصد ہے لا الہ کی بقا اور کچھ نہیں وعدہ ہو زیر تیغ وفا اور کچھ نہیں اس کے سوا لبوں پہ دعا اور کچھ نہیں اس کے سوا لبوں پہ دعا اور کچھ نہیں راضی ہو مجھ سے میرا خدا چاہتا ہوں میں ہوں حسین سب کا بھلا چاہتا میں رہوں یا نہ رہوں میرا اسلام رہے گا میرا پیغام رہے گا میں رہوں یا نہ رہوں میں رہوں یا نہ رہوں رہے گا میرا پیغام رہے گا اے فوج اشکیا میرا اسلام رہے گا قرآن رہے گا میرا پیغام رہے گا میں رہوں یا نہ رہوں بے جرم تم نے مجھ کو ستایا خدا گواہ مقصد نہیں ہے جنگ ہمارا خدا گواہ خط بھیج کے ہے تم نے بلایا خدا گواہ خط بھیج کے ہے تم نے بلایا خدا گواہ بے جرم تم نے مجھ کو ستایا خدا گواہ خنجر تلے بلند میں تکبیر کروں گا اپنے لہو سے پاک رہے گا میرا پیغام رہے گا میں اور کروں یزید کی بیعت نہیں میں اور کروں یزید شہادت نہیں تم کون ہو نقاب دکھوں سے ہٹاؤں گا میں کون ہوں یہ نوٹ زنا سے بتاؤں گا میں رہوں یا نہ رہوں میرا اسلام رہے گا میرا پیغام رہے گا میں رہوں یا نہ رہوں اور کچھ نہیں مقصد ہے لا الہ کی بقا اور کچھ نہیں وعدہ ہو زیر تیغ وفا اور کچھ نہیں وعدہ ہو زیر تیغ وفا اور کچھ نہیں اس کے سوا لبوں پہ دعا اور کچھ نہیں اس کے سوا لبوں پہ دعا اور کچھ نہیں راضی ہو مجھ سے میرا خدا چاہتا ہوں میں ہوں حسین سب کا بھلا چاہتا ہوں میں رہوں یا نہ رہوں میں رہوں یا نہ رہوں میرا اسلام نہیں میں اور کروں یزید کی بیعت نہیں میں اور کروں یزید کی بیعت نہیں بدلوں اجل کے ڈر سے شریعت نہیں بدلوں اجل کے ڈر سے شریعت نہیں جینے کے بدلے چھوڑوں شہادت نہیں جینے کے بدلے چھوڑوں شہادت نہیں تم کون ہو نقاب روحوں سے ہٹاؤں گا میں کون ہوں یہ نوٹ زنا پر بتاؤں گا مقصد ہے مقصد ہے میرا کیا یہ سبب تجھ کو یاد ہے میری شریک کار مجھے میں رہوں یا نہ رہوں میرا اسلام رہے گا میرا پیغام رہے گا میں رہوں
तड़प के बोली के भैया समझ गई, ज़ैनब तड़प के बोली के भैया समझ गई, भैया तेरे इशारे को बहना समझ गई, भैया तेरे इशारे को बहना समझ गई, ज़ैनब तड़प के बोली के भैया समझ गई, ज़ैनब तड़प के बोली के भैया समझ गई, भैया तेरे इशारे को बहना समझ गई, भैया तेरे इशारे को बहना समझ गई, मैं क्या तेरी गरीब सकीना समझ गई, मैं क्या तेरी गरीब सकीना समझ गई, खुतबों से मैं हिलाऊंगी कसरे यजीद को, मरने न दूंगी अब मैं किसी भी शहीद को, मैं तुम संभालना अपना सराल रखना सकीना को पास, या अल्लाह या अल्लाह मेरा इस्लाम रहेगा, मेरा पैगाम रहेगा, दश्त करबला में जाने मुझे प्रार्थना इब्ने मुर्तज़ा का मिल गया मेरा घर, दश्त करबला है क्या तेरे से करूं लाश लश्कर उठा के, तू उगल रहा था तन में करबला के, तू उगल रहा था तन में करबला के, लाश लश्कर उठा के, तू उगल रहा था तन में करबला के, तन में करबला के, मुझे प्रार्थना इब्ने मुर्तज़ा का मिल गया मेरा घर, दश्त करबला से मारे रोया नबी को तरसा देख के अंदर, दश्त करबला में जाने सैयदा, दश्त करबला में जाने सैयदा पर चल रहा था खंजर, दश्त करबला है मेरी आँखी से देखते ज़बानी मादर, मेरी आँखी से देखते ज़बानी मादर, मेरी आँखी से देखते ज़बानी मादर, रब्बे हर घड़ी है हाय हाय असगर, रब्बे हर घड़ी है हाय हाय असगर, मेरी आँखी से देखते ज़बानी मादर, मेरी आँखी से देखते ज़बानी मादर, रब्बे हर घड़ी है हाय हाय असगर, हाय हाय असगर, चल गया है झूला ये सितम है कैसा ढूंढती है मादर, दश्त करबला में आई आसमां से आई खबरी कर ज़ैनब इस दवा को अपने दिल पे रख कर, यल्ला दश्त करबला में, दश्त करबला में, दश्त करबला में जाने से ज़बा की मातर, जब पे हर घड़ी है हाय हाय असगर, जब पे हर घड़ी है हाय हाय असगर, हाय हाय असगर, चल गया है झूला ये सितम है कैसा ढूंढती है मादर, दश्त करबला है नासिरे शहीदी सुन के तेरा ही, नासिरे शहीदी सुन के तेरा ही, मेरे हानि इसकी क्यों न तू गवाही, क्यों न तू गवाही, जान सारे सारे अपनी जान हारे इब्ने मुर्तज़ा
کرے جیسا گلا تھا ابن نبی کا شمر لئی کا کند تھا خنجر کیسی قیامت ان میں پپا تھی کیسی قیامت ان میں پپا تھی آئے وہ ایک ماں روئی تڑپ کرے ماتم دارو رونے والوں اس میں خطا کا ماتم کر دو کرے جو تم حافظ اہل حرم کا دریا پہ سویا کان کٹا کرے دل کا واویلا واویلا شود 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 ماتم دارو رونے والوں کربو بلا کا نبی میں چوروں کا بندے ان نبی کا بے اسرا رونے والوں اہل ابا کا ماتم کرو تاریخ کے سبا بچھا کر چلے گئے تاریخ کے سبا بچھا کر چلے گئے باقی ہے کائنات میں ماتم حسین کا لہرا رہا ہے آستی پرچم حسین کا لہرا رہا ہے آستی پرچم حسین کا کچھ مغفرت کا اپنے امکان چاہیے کچھ مغفرت کا اپنے امکان چاہیے کچھ کہہ رہا ہے کچھ کہہ رہا ہے آپ سے قربان چاہیے جیتی سی ہے یہ بات اسے مان چاہیے جیتی سی ہے یہ بات اسے مان چاہیے کیا قسمت حسین ہے پہچان چاہیے کیا قسمت حسین ہے پہچان چاہیے باقی ہے کائنات حسد کی آگ میں جلتے رہیں گے آپ کب تک حسد کی آگ میں جلتے رہیں گے آپ کب تک ہمیں حسین کو بدعت کہیں گے آپ کب تک ہمیں حسین کو بدعت کہیں گے آپ عدلت سے ہٹ کے جتنی نمازیں پڑھیں گے آپ عدلت سے ہٹ کے جتنی نمازیں پڑھیں گے آپ محشر میں مصطفی اٹھاتے پھریں گے آپ محشر میں مصطفی اٹھاتے پھریں گے آپ کب تک حسد کی آگ میں جلتے رہیں گے آپ کب تک ہمیں حسین کو بدعت کہیں گے آپ عدلت سے ہٹ کے جتنی نمازیں پڑھیں گے آپ محشر میں مصطفی اٹھاتے پھریں گے آپ باقی ہے کائنات ایسا ذرا یہ تو سوچیے نفرت اگر ہے آپ کے دل میں یزید سے نفرت اگر ہے آپ کے دل میں یزید سے اس مجلس حسین میں آ کر دکھائیے اس مجلس حسین میں آ کر دکھائیے اس مجلس حسین میں آ کر دکھائیے کیوں کر چلے قیام حسین غریب کے کیوں کر چلے قیام حسین غریب کے اس نے لگائی آگ ذرا یہ تو سوچیے نفرت اگر آپ کے دل میں یزید سے نفرت اگر آپ کے دل میں یزید سے اس مجلس حسین میں آ کر دکھائیے اس مجلس حسین میں آ کر دکھائیے تاکہ ہے کائنات میں لہرا رہا ہے مدد کرنے آگے بڑھے یا اللہ یا اللہ مدد کرنے آگے بڑھے رسول ختم ہوا آپ چپ رہے جنگل میں ڈر نبی کا لوٹا آپ چپ رہے جنگل میں ڈر نبی کا لوٹا آپ چپ رہے اسلام
اسلام کا علم جو گرا آپ چپ رہے, اسلام کا علم جو گرا آپ چپ رہے, باقی ہے کائنات حسین کا لہرا رہا ہے. یاللہ یاللہ ایسا سے یاللہ لہرا حضرت اللہ یاللہ مومنین یاللہ لہرا رہا ہے پرچم حسین کا لہرا رہا ہے. یاللہ مومنین یاللہ لہرا رہا ہے پرچم مارو لہرا رہا ہے پرچم حسین کا لہرا رہا ہے. تماشا نہیں کوئی یہ ماتم حسین, تماشا نہیں کوئی یہ ماتم حسین, تماشا نہیں کوئی یہ مجلس ہے باعث عرفان آ گئی. پھیلی ہے جب بھی ماتم میں سرور کی روشنی, پھیلی ہے جب بھی ماتم میں سرور کی روشنی. صورت ہر ایک عزیز کی پہچان لی گئی, صورت ہر ایک عزیز کی پہچان لی گئی. باقی ہے کائنات میں ماتم حسین کا لہرا رہا ہے, حسین کا لہرا رہا ہے, لہرا رہا ہے پرچم حسین کا لہرا رہا ہے, لہرا رہا ہے آج پرچم حسین کا لہرا رہا ہے. ہاں قتل حسین کوئی چھپانے کی بات ہے, قتل حسین کوئی چھپانے کی بات ہے, یہ تو کھلے فضا میں سنانے کی بات ہے, یہ تو کھلے فضا میں سنانے کی بات ہے. قتل حسین کوئی چھپانے کی بات ہے, قتل حسین کوئی چھپانے کی بات ہے, یہ تو کھلے فضا میں سنانے کی بات ہے, یہ تو کھلے فضا میں سنانے کی بات ہے. پتلے دلوں کو خون رلانے کی بات ہے, پتھر دلوں کو خون رلانے کی بات ہے, پتھر دلوں کو خون رلانے کی بات ہے. بھٹکے ہوئوں کو راہ دکھانے کی بات ہے, بھٹکے ہوئوں کو راہ دکھانے کی بات ہے. عالم ہے باغیات میں ماتم حسین کا یاللہ مومنین یاللہ لہرا رہا ہے یاللہ جواب جواب اللہ سلامت رکھے. آگے بڑھتے ہیں. لہرا رہا ہے اور آگے لہرا رہا ہے لہرا رہا ہے خلیل بھائی لہرا رہا ہے. باقی ہے کائنات میں ماتم حسین کا لہرا رہا ہے. کہیں سے اٹھا کرے طوفان حادثات کہیں سے ادا کرے, حالت ہمیں شعور موافقت ادا کرے, حالت ہمیں شعور موافقت ادا کرے, حالت ہمیں شعور موافقت ادا کرے. یہ ماتم حسین نہ ہرگز جدا کرے, یہ ماتم حسین نہ ہرگز عطا کرے. باقی ہے کائنات میں ماتم حسین کا. بڑا کرم سب ماتم میں شریف ہو جاؤ بھائی, جتنے میرا پیچھے ماتم میں شریف ہو جاؤ. لہرا رہا ہے آج پرچم ہے باقی کائنات میں ماتم حسین کا لہرا رہا ہے آج پرچم ہے. کب تک حسد کی آگ پہ چلتے رہیں گے آپ, کب تک حسد کی لہرا رہا ہے آج پرچم حسین کا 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 لہرا رہا ہے آج پرچم حسین کا. کچھ مغفرت کا اب بھی ہے امکان چاہیے, کچھ مغفرت کا اب بھی ہے امکان چاہیے. کچھ کہہ رہا ہے آپ سے قرآن چاہیے, کچھ کہہ رہا ہے آپ سے قرآن چاہیے. سیدھی سی ہے یہ بات اسے مان چاہیے, سیدھی سی ہے یہ بات اسے مان چاہیے. کیا عظمت حسین ہے پہچان چاہیے, کیا عظمت حسین ہے پہچان چاہیے. باقی ہے کائنات میں یاللہ مومنین یاللہ
मातम कर जाएगा बड़ो भैया براہ کرم جتنی بھی علماء پیچھے نہیں براہ کرم ماتم میں شریک ہو جاؤ حسین حسین جو بھی پیچھے اللہ مبارک کے ساتھی حسین حسین آگے آ جائیں سواری میں سب میں حسین حسین ماتم پیاسا تھا بابا لاشوں پہ لاشیں لایا تھا بابا آٹھ پہر سے پیاسا تھا بابا آٹھ پہر سے پیاسا تھا بابا لاشوں پہ لاشیں لایا تھا بابا زخم بدل ہے زخم کرے جا ہے میرا بابا رنگ میں نہ لے جا ہائے نمانا تو میرا کہنا بول کہاں ہے لالا اور سلطنہ لے چل بابا جہاں ہے سلطنہ لے چل بابا جہاں ہے اتنا بتا دے سویا کہاں ہے سلطنہ لے چل بابا جہاں ہے سلطنہ لے چل بابا جہاں ہے اتنا بتا دے سویا کہاں ہے کچھ کو پتا ہے وہ میری جان ہے بول کہاں ہے میرا بابا سلطنہ تیرا یہ رونا کرتا ہے مشکل اب میرا جینا سلطنہ تیرا یہ رونا سلطنہ تیرا یہ رونا کرتا ہے مشکل اب میرا جینا پوچھ نہیں ہے تم سے سکینہ بول کہاں ہے میرا بابا سلطنہ سلطنہ بول کہاں ہے میرا بابا ارے چھوڑ کے تنہا آئے جو تو ہے چھوڑ کے تنہا آئے جو تو ہے ماتھے پہ تیرے یہ کس کا لہو ہے چھوڑ کے تنہا آئے جو تو ہے ماتھے پہ تیرے یہ کس کا لہو ہے اس میں تو میرے بابا کی تو ہے بول کہاں ہے یا اللہ مغنی یا اللہ یا اللہ یا اللہ پیاسا تھا بابا آٹھ پہر سے پیاسا تھا بابا لاشوں پہ لاشیں لایا تھا بابا آٹھ پہر سے پیاسا تھا بابا آٹھ پہر سے پیاسا تھا بابا لاشوں پہ لاشیں لایا تھا بابا زخم بدل ہے زخم کلے جا اور پہلے ہی تجھ سے میں نے کہا تھا پہلے ہی تجھ سے میں نے کہا تھا بابا کو میرے رنگ میں نہ لے جا پہلے ہی تجھ سے میں نے کہا تھا پہلے ہی تجھ سے میں نے کہا تھا بابا کو میرے رنگ میں نہ لے جا آیا نہ مولا تو میرا کہنا بول کہاں یا اللہ یا مومنین یا اللہ جہاں ہے زلزلہ لے چل بابا جہاں ہے اتنا بتا دے سویا کہاں ہے زلزلہ لے چل بابا جہاں ہے زلزلہ لے چل بابا جہاں ہے اتنا بتا دے سویا کہاں ہے کچھ تو پتا ہے وہ میری جان ہے بول کہاں ہے میرا بابا زلزلہ ارے جب تو چلا تھا بابا کو لے کر جب تو چلا تھا بابا کو لے کر یاد تو ہوتا تجھ کو وہ منظر تیرا سمو سے لفٹ تھی رو کر بول یا اللہ یا اللہ بول کہاں ہے میرا بابا
सुलझन ले चल बाबा जहाँ है, सुलझन ले चल बाबा जहाँ है, इतना बता दे सोया कहाँ है, सुलझन ले चल बाबा जहाँ है, सुलझन ले चल बाबा जहाँ है, इतना बता दे सोया कहाँ है, तुझको पता है वो मेरी जान है, बोल कहाँ है मेरा बाबा सुलझना, बोल कहाँ है मेरा बाबा। अरे कैसे बयां हो सरवर रेहान, कैसे बयां हो सरवर रेहान, शाम में हर शाम रोता है जिंदा, कैसे बयां हो सरवर रेहान, कैसे बयां हो सरवर रेहान, शाम में हर शाम रोता है जिंदा, अब भी सकीना करती है हैरान। या अल्लाह मोमिनीन आगे बढ़िए या अल्लाह। हर कल्ब पर छाते चलो, दुनिया को बतलाते चलो, एक एक महाज़े ज़ुल्म की तस्वीर दिखलाते चलो, हर दिल में भर दो शय का गम, ऊंचा रहे अपना आलम, ऊंचा रहे अपना आलम, कब तक ना मानेगा कोई, कब तक ना मानेगा कोई, वो वक्त आएगा कभी, वो वक्त आएगा कभी, हर कल्ब पर छा जाएगा अपना हुसैन इब्ने अली, इस दर पे हर सर होगा खम, ऊंचा रहे अपना आलम, ऊंचा रहे अपना आलम, जब भी कोई मुश्किल पड़ी, जब भी कोई मुश्किल पड़ी, दुनिया इसी दर पर झुकी, दुनिया इसी दर पर झुकी, सीनों से बल खा कर घर उठी सदाए यारी, निकला उधर बातिल कदम, ऊंचा रहे अपना आलम, ऊंचा रहे अपना आलम, ये परचम अब्बास है, टूटे दिलों की आस है, अब तो किसी पर चमतले जिंदा किसी की प्यास है, जिसने सहे लाखों सितम, ऊंचा रहे अपना आलम, ऊंचा रहे अपना आलम, अब्बास है नाम वफा, अब्बास है नाम वफा, आगाज़ो अंजाम वफा, आगाज़ो अंजाम वफा, मुँह मोड़ के दरिया से जो पीता रहा जाम वफा, हो तेरा है बाजू कलम, ऊंचा रहे अपना आलम, ऊंचा रहे अपना आलम, वो तीरे बानी ये जफा, मासूम का नन्हा गला, इस्लाम जिंदा कर गई अस्मा के मरने की अदा, हंस कर साथी रे सितम, ऊंचा रहे अपना आलम, ऊंचा रहे अपना
نہیں خون کا لکھا، شبیر کا حق کی قسم ایک معجزہ ہے، معجزہ ہے کربلا، یہ سلسلہ ہوگا نہ کم، یہ کربلا کی داستان ہے، ذرے ذرے سے آیا، ہر شام کے خون کے مواتی ہے لیے بے چشم نو، جب کربلا یاد آئے گی، ان اسیر کے خون کے نشان ہر صبح ہے با چشم نو، جب کربلا یاد آئے گی، انسانیت شرمائے گی، مظلوم کی آواز ہے دل میں اترتی جائے گی، پلٹیں گے پھر بہ کے قدم، اے نوجوانان تم ہو کسی دل کی دعا، تا حشر اٹھتی ہی رہے سینوں سے ماتم کی صدا، قائم رہے اکبر کا غم، زندہ یہ بیداری رہے، یہ سلسلہ جاری رہے، ہم ہو نہ ہو اس بزم
کو پکارتے جاؤ حسین ابن علی کو پکارتے جاؤ جو درد بن کے جگر میں جاؤ حسین حسین ابن علی کو پکارتے جاؤ حسین ابن علی کو پکارتے جاؤ حسین ابن علی کو پکارتے جاؤ சாமி கால் போகக்கூடாது சார். اکبر کو دے دیا وہ حسین بڑی خوشی سے جو اکبر کو دے دیا وہ حسین جو اپنے ہاتھوں پہ اصغر کو دے دیا وہ حسین جو اپنے ہاتھوں پہ اصغر کو دے دیا وہ حسین نماز عصر میں جو سر کو دے دیا وہ حسین حسین ابن علی کو پکارتے جاؤ حسین ابن علی کو پکارتے جاؤ حسین عاقبت کے سلے خوشا نصیب جو مرزا کو اہل بیت ملے حسین ابن علی کو پکارتے جاؤ حسین ابن علی کو پکارتے جاؤ حسین ابن علی کو پکارتے جس نے سر اونچا کیا کیا دونوں نے مل کر کربلا کا ماں کی خاک پر ایک نئی تاریخ لکھی کربلا کی خاک پر شکر کا سجدہ جواب دے کے مرنے پر یالا ممنی یالا یالا ممنی یالا یا اللہ ماتم کرتے آگے بڑھو بھائی میں کرتا اور زندانی بنے بھائی خاکوں کو میں کرتا
اور زندانی بہن آبروئے مصطفیٰ کے آبروئے پنجتن بھائی خاک و خون میں غلطاں اور زندانی بہن آبروئے مصطفیٰ کے آبروئے پنجتن دوڑتا تھا جسم میں دو مل کے شیر سیدہ تمہیں کربلا ہائے وہ کس شان سے نکلے تھے سوئے کربلا ساتھ ابا سے جری قبضے میں تیرے مرتضیٰ ساتھ ابا سے جری قبضے میں تیرے مرتضیٰ مرغد تعظیم تھی دو ہستیاں ہر ایک تھا اپنے بیٹوں کو پتا قسم کھاتے ہیں تیرے شبیر کے ماتم کی قسم کھاتے
جب تک ہے دور آسمان، جب تک ہے دور آسمان، سن لے یہ ہر پیر و جوان، سن لے یہ ہر پیر و جوان، آواز پر شبیر کی بڑھتا رہے یہ کارواں رکنے نہ پائے، یہ قدم ہر قلب پہ چھاتے چلو، قلب پہ چھاتے چلو، دنیا کو بتلاتے چلو، دنیا کو بتلاتے چلو، ایک ایک محاذے ظلم کی تصویر دکھلاتے چلو، ہر دل میں بھر دو شے کا جب بھی کوئی مشکل پڑے، جب بھی کوئی مشکل پڑی، دنیا اس در پر جھکے، دنیا اسی در پر جھکی، سینوں سے دل کھا کر ادھر اٹھی صدائے، یاری نکلا ادھر بات دل کا لگے
میں بہت کچھ جستجو کعبے کی سرزمین پہ بہاتے تیرا لہو حج کو بدل کے عمر سے اے شان کو حج کو بدل کے عمر سے اے شان کو رکھی ہے تو نے خانہ اقدس کی آبرو رکھی ہے تو نے خانہ اقدس کی آبرو وہ عالم میں تو حرمت تجھی سے ہے ایمان کی لاکھ پاک شریعت تجھی سے ہے ایمان کی لاکھ پاک شریعت تجھی سے ہے مسجد کی شان کعبے کی سطوت تجھی سے ہے مسجد کی شان کعبے کی سطوت تجھی سے ہے سارے جہاں میں سورج رسالت تجھی سے ہے سارے جہاں میں سورج رسالت تجھی سے ہے قرآن پاک سب اسلام کا
से करीब लाली और मैं खुदा में बनी बल्कि जिगर से खींची तो हाथ नहीं खबर अल्लाह क्या जिगर था जनाबे हुसैन का अल्लाह क्या जिगर था जनाबे हुसैन का ताके अपनी बेटी को परिवार ने ये कहा ताके अपनी बेटी को परिवार ने ये कहा सब तो बड़े को अईज़ा मेरे खुदा सब तो बड़े को अईज़ा मेरे खुदा हम जाए
का बहन ने वो संभाला, जलते हुए कीड़े को भतीजे से निकाला। वो काम था भाई का बहन ने वो संभाला, जलते हुए कीड़े भतीजे को निकाला। तब मोड़ गया सामने हर देश का पाला, जब तक न किया, जब तक न बनाया दिल फिर दोस्त का नाला, जब तक न बनाया दिल हर दोस्त का नाला।
ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று மனிதாபிமான நல்லியக்கம் செய்வோமே ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று மனித இதயங்களும் சோகமாக இருக்கிறதே சோகத்தால் வானம் கூட சிவப்பாக கிடக்கிறதே ஹுசேனின் தியாகம் அறிந்த நபி கூட அழுதாரே அண்ணல் நபியின் வழி நடந்த ஹுசேனை யஸீத் கொன்றாரே ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று மனிதாபிமான நல்லியக்கம் செய்வோமே ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று நபியின் அமைதி கொடி உயர வேண்டும் என்றாரே எகிப்தின் கொடுமைவாதம் ஒழிய வேண்டும் என்றாரே ஹுசைன் பயங்கரவாதம் ஒழிக்க துணிந்து நின்றாரே நபியின் அன்பு நெறியை ஒழிக்க தலையை தந்தாரே ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று மனிதாபிமான நல்லியக்கம் செய்வோமே ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று பர்தாவின் பெருமை அறிந்திடாத யஸீத் கூட்டத்தார் பர்தாவை எடுத்து எரித்து தீ சாம்பலாக்கினார் ஹுசைனின் தங்கை பீபி ஜைனப் சீறி எழுந்தாரே பீபி கூந்தலையே பர்தாவாய் மாற்றினார் ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று மனிதாபிமான நல்லியக்கம் செய்வோமே ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று வாளின் அடியில் ஹுசேன் தொழுகை நிறைவேற்றினார் தலையை கொடுத்து ஹுசேன் தீன் கப்பலை கரையேற்றினார் கண்கள் போன்ற பெண்கள் கூட தொழுகை நெறியிலும் நபி வழியில் உறுதி கொள்ள பறைசாற்றினார் ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று மனிதாபிமான நல்லியக்கம் செய்வோமே ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று சிரியாவில் நடக்கும் கொடுமைகளை எண்ணி பாருங்கள் ஈராக்கில் அழியும் நகரங்களை எண்ணி பாருங்கள் கொடிய யஸீதுடைய வாரிசுகள் இதற்கு காரணம் இந்த கொடுமைகளை அழித்தொழிக்க ஒன்று சேருங்கள் ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று மனிதாபிமான நல்லியக்கம் செய்வோமே ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று பீபி பாத்திமாவின் வாழ்க்கை முறையை தேர்ந்து வாழுங்கள் அலி அலைஹிஸ்ஸலாம் கல்வி முறையை கொள்கையாக்குங்கள் நபியின் நாட்டுப்பற்று மணிமொழியை மனதில் கொள்ளுங்கள் ஹுசைனின் மனித நேயம் கற்று தரும் வழியில் செல்லுங்கள் ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று மனிதாபிமான நல்லியக்கம் செய்வோமே ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று பெரும் கொடுமைக்கெல்லாம் முடிவு கட்ட மெகதி வருவார் அன்பு நெறி செழிக்க அவர் நல்ல வழியை தருவார் அவ செயல்களாலே உலகம் இன்று புலம்புகிறதே அந்த அழியும் நிலையை சீர்படுத்தி அமைதி தருவார் ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று மனிதாபிமான நல்லியக்கம் செய்வோமே ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று மெஹதி கூறுகிறேன் உலகத்திலே நானும் வருவேன் அண்ணல் நபியும் ஹுசேனும் சொன்ன செய்தி தருவேன் வெறும் கொடுமை செய்யும் வஞ்சகரை தட்டி கேட்பேன் அமைதி பூங்காவாய் உலகத்தையே மாற்றி காட்டுவேன் ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று மனிதாபிமான நல்லியக்கம் செய்வோமே ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று ஹுசைனை பின்பற்று
ஹுசேனை பின்பற்று ஹுசேனை பின்பற்று ஹுசேனை பின்பற்று ஹுசேனை பின்பற்று ஹுசேனை பின்பற்று